ها. چيائين سڄو ڏينهن موبائل ۾. نوڪيا ته وٺ هڪ تون هلائي وٺ. ٽائر ڌوتاسين. صفا صاف آ. هاڻي ڪاڏي؟ هاڻي وڃان ته کبڙ تي. کبڙ تي ڀلا اتي ڇا پئسا پورا هوندا؟ نيٽ هلي ٿي هڪ نمبر صفا مان اتي نيٽ هلائي هتي نه ڪا منڊو ئي نه ٿي هلي منڊو ئي. پر کبڙ تي چڙهندا هئا پوء نيٽ هلندي. ها. هونء نه هلندي آ. نه نه منڊو ئي نه. ڪا پاڙ سائي تي ککر ويٺي آ مٿي ڀلا ڪڏهن ڏينڀو ڏنگ هڻي ساهي لاهيندي. مان روز ويندو آهيان. سورا ڪري وت ئي ڏينڀو نه اهڙو ڪندي بڇڙو. نه ڪندا ڪجهه به. وڃ ڌوڙ پائي هل. نه ڪندا ڪجهه. موٽجانس مال کان وجهانء پوء. وجهانء پاڻ. مان گاڏي ڪڍي وڃان ٿو هر ڪاهڻ ڀئي پاڻ وجهي. سرا ڇا آهي خير ته آهي؟ هتي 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 ڌڪ لڳو. هتي ڌڪ آيو اٿئي؟ ها. ڪنهن جي مجال آ پاڙي ۾ جيڪو توکي وڙهيو آڙي؟ اڙي هتي به. هتي به آيو اٿئي؟ ها. هيو ڪهڙو نالو ٻڌاء. هيو ڪهڙو آهي ڪير لٺ هيا. هڪ هتي هتي مغز ۾ مغز ۾. هتي به آهين؟ ها ها. ڪهاڙي هيس ڇا؟ هيو بيهه ته سهي هيو ڪير ڏس ته سهي مون کي. ٻي اڙي. ها هتي به؟ ها. ها هتي به هيو اٿئي؟ ها ڪو اهڙو ڪو مون سان دشمن هو نه ڇا توکي وڙهيان. نالو ڏس مان کي بس مان به مان همراهه گهرايان ڀلي. اڙي گوڏ. هتي به؟ گوڏو گوڏو هيس صفا. ڀڳو ڇا؟ صحيح ته آهي نه؟ اڙي. مان ڇڏ مان کي. اڙي هتي هتي. ها اک ۾ به؟ ها. هو ڪو اهڙو مان سان دشمن هو نه تنهنجي اک ڪڍن پيا. پاڻ کان سائين تنهن هي هوندا نه. ها ٻاهر ٻاهر. هتي به آيو اٿو؟ ها ها. هو سڏ ڇو نه ڪري پيو فون ڪري ها نه مان کي فون ڪري ها مان بندوق. هتي به؟ ها. ويا ڪن بيٺا آهن. ڪجهه مان کي آهي به ڪونه نه. فون ڪري ڪري مان ماڻهو گهرايان ٿي. ٻيو ڪاٿي ٻيو ڪاٿي؟ ڪلهن ۾ به؟ هتي هتي هتي. رت ته ڪونهي ڌڪ سڪا آيا اٿو ڇا؟ بيهه مان. ڇورا اهي اسان جا الائي ڪاٿي هوندا نه. هيا ڪير هيا ڪير سڃاتئي سائين؟ اڙي اڙي. گهڻا هيا؟ پيرن ۾ به؟ ها. ڀڳل ته ناهي نه ڄنگهه؟ اڙي. وڃي ٿي وڃي ٿي بيهه مسئلو ناهي. بيهه هاڻي يار هي. هلو. نه هل فون ڪر. هلو بيهه بيهه. هي ڌڪ ڌڪ. ابو بيهه ادا جلدي اچو هيڏانهن 15 20 ماڻهو به وٺي آيا لٺيون به کنيون اچو ڪهاڙيون به کنيون اچو اي ڇوري اسان ماري پٽ کي ڌڪ آيا اٿئون يار. اڙي. هاء ٺوٺيون ٻانهان ڪلها ڄنگهان گوڏا الائي ڇا ڇا سڀن ۾ معنيٰ جيڪو آهي عضوو نه ڇڏيو اٿس ڪو به. ها اها جاء به صفا بس ختم اٿس. ها ها جلدي پڄو اصلي 20 ماڻهو هجني ها لٺين سان ڪهاڙين سان. ها ها گري ها پني ۾ به هيو اٿئون ڀاء ليزو ۾ به هيو اٿئون. جلدي بس ٻاهرين خبر وٺ اتان کان اچو جاتي ٽريڪٽر بيٺو آهي گرينج ۾ جلدي. اچن ٿا اچن ٿا همراهه هيا ڪير نالا ٻڌاء مان کي بس گهڻا ماڻهو هيا هٿيار هيا ڇا انهن کي به. اڙي ڌڪ نه پڇا اڙي الله خير ڪندو الله خير ڪندو پلو پلو ٿا وٺو تو جو مان ٿو چوان انهن جا به گوڏا ٺوٺيون ٻانهان چيلهون پنيون هي سڀ ڪجهه ڀڃون ٿا بس نه پوء. يقين سان ڊڄي نه. بس تون ٻڌاء ڇڏ هيا ڪهڙا هي پري گهر وارا پاڙي وارا ڪهڙا آهن ڪير هيا. ڏينڀو کائي آ. ها ڏينڀو. ڏينڀو کائي آ ٿي. اڙي هي هي اڌ ڪلاڪ ٿيو آهي نچين ڦٽڪي ٿو هي ڌڪ هي ڳالهيون هي ڏينڀو کائي آ ٿي. کبڙ تي اڳوڻي جو روڪيان پيو نه چڙ کبڙ تي ککر کائيندي ککر کائيندي نه پيو مڙي نه. نيٽ هلي پئي نه مان ڇا ڪيان هڪ نمبر نيٽ هلي پئي. هاڻ سنگل ملي آهي نه. جاڏي ڪاڏي سنگل هاڻ هڪ مس به نه ٿيندي. هي هي ڏينڀن توکي کاڌو آ مان وڏي فون ڪئي رٺي ڪوٽ. هڪڙو منٽ بيهه بيهه. ڏينڀن کاڌو هئي نه. هڪڙو منٽ. هڪ هڪ هيڏي آ هيڏي آ هيڏي آ. ڏينڀن کاڌو هئي نه. هيڏي آ. تو کائي مان مان ممڙو ئي نه ممڙو ئي نه توکي مان چوان ٿو نه وڃ کبڙ تي ککر. نيٽ تي پئي نيٽ هلي پئي. مين هن کي گاهه نٿا وجهو ٽريڪٽر جا ٽائر خراب لڳا پيا آهن تي مان ڌوتا آهن. وري مين نيٽ نٿي هلي. نه سنگل کبڙ تي ڪم ڪندا آهن تنهنجا. نيٽ نٿا ڪم ڪن. وري منهنجو هان ڪندو مان ماڻهو ٿو گهرايان جهيڙو ٿيو آهي. نه نه ٻيهر نه ٻيهر. بابا توکي موبائل جا جيڪا آهي نه هي ٽچ موبائل اڄ کان پوء تنهنجي بند آهي. نه اوڏي نه وڃ اوڏي نه وڃ. نه توکي موبائل اوڏي نه وڃ. موبائل ته خراب ٿيا هل گهر هاڻي هل مال گاهه هل هل ته مان نه سڄايان هن گاهه وري. ها ڪا سائي ٿيس ها ڪڍي ويا مان چوان جائي ڪي ٻانهن ۾ مٿن ۾ ڌڪ آيا اٿس ڪو وڙهيا اٿس ماڻهو. هروڀرو وري فون ڪئي آ هوڏي پريشان ٿيا هوندا ماڻهو. پنهنجي موبائل به ڪانهي وري گهر آهي ننڍي نه ان لاء ڳالهايان. باهه لڳيس کي خبر اٿئي ڀئي سنگهر ايندا. نه هيو بابا جهيڙو نه هو ڇوري کي ڏيمور کاڌو هو وڻ تي اهي اتي به ته به هتي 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 مان چيو ڌڪ لڳا اٿس. نه بابا 40 ماڻهو هي سڀ اوطاق ۾ ويٺا هيا. موٽا آهن موٽا آهن بس اهي پنهنجو ها اهي لٺ لٺيون وٺي رکو وڃو بابا خير آ. ڇوري کي ڏنم اهڙي هاڻي چابڪن جي مان چسڪي. ها ڪڏهن نه منهنجو توهان به پريشان ٿي ويو يار واقعي به. ها خير هو ڏيمور کاڌو آ ڌوڙ پئي منهن ۾. ٺيڪ آ بابا موٽو موٽو. ها لڳا سائين تي ڇوري بندوق رکي ها ڪڍي.